چیک کر صحیح، ولا آہدے جو میں سفر کرݨا ہے۔ کتھاں ونڄݨا ہے؟ میں ایݙے چوک اعظم تے۔ اچھا، چوک اعظم تے ایݙے، توں ایݙے کیݙے ویندا پیا ہویں؟ یار، میں آکھیا چلو ایݙوں بندے ٻیٹھن، مت۔ اتنی ݙیہاڑ تھی چو کوئی مرغا نہیں پھسدا پیا۔ تے کوئی اللہ کا جگاڑ اڄ لڳ پویا، مزہ آئی۔ تھی چو حالات خراب تھئے پن۔ کوئی اڄ مرغا لڳ پوے تاں چس بݨ ونڄے۔ کوئی آندا نہیں پیا۔ ہک شکار لڳ ڳئے اڄ۔ تے ݙیہدے ہیں کوں کیا تھیا ودے اڄ۔ کیا تھیا ودے یو؟ یار۔ کھڑی، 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 کھڑی۔ پٹرول اے والا تھی چو تے سٹارٹ نہیں تھیندا، میکوں تھی چو گرمی دے کار گھلوا گھلوا مرا گھتا تے اݙوں کݙے میں کہ ٹچین کیتی جو لوں آ کے کائے نہ، میں آپ کال۔ اچھا۔ پٹرول اے سائیں، اے دا پتہ نہیں کیا تھی چو مدام ہے۔ ذلیل کر مارا سی۔ پٹرول تاں یار ودھا ہے۔ پٹرول ودھا ہے، تھی چو پتہ نہیں کیا ذلیل کیتی کھڑا یار، تھی چو چیک کر رہے ہیں یار۔ پٹرول ہی کائے۔ کیا کیتی ودا یار؟ یار پٹرول ہے، تھی چو میں کاوڑ کولوں ڈھکݨ پکا سٹا۔ یار پٹرول تاں کھڑا ہے۔ 1 کلومیٹر پورا گھیل گھیل تھک پیا، تھی چو عذاب تے گھتا دے یار، پتہ نہیں تھی چو۔ پلگ تاں نہیں تھے لتھا ودا؟ اے پلگ ہی ٹھیک کھڑا یار۔ پلگ ٹھیک ہے جی، کوئی ٻئی کہیں مستری کوں ݙکھائے کائے نا؟ کائے نا، جنگل بلا چا ڳئے ہیں، تھی چو کیݙو مستری آنے تھا۔ میں چیک کر ݙیواں؟ یار، توں چیک کر صحیح، ولا آہدے جو میں سفر کرݨا ہے۔ کتھاں ونڄݨا ہے؟ میں ایݙے چوک اعظم تے۔ اچھا، چوک اعظم تے ایݙے، توں ایݙے کیݙے ویندا پیا ہویں؟ یار، میں آکھیا چلو ایݙوں بندے ٻیٹھن، مت انہاں کوئی سُر سمجھ لڳے۔ اچھا یار، ݙیہدے ہیں۔ تھیسی، تھیسی۔ کائے نا، تھی چو ذلیل کیتا ڳئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کھڑی، کھڑی، میں سٹارٹ کر کے نا۔ یار، کم خراب تھی ڳئے۔ ہاں۔ یار، تھی چو میں اݙو تھی چو پچھوں آندا پیا میں۔ میں آکھیا یار، بندے ٻیٹھے نہیں تاں جیڑھا میں آکھیا موٹر سائیکل یار چیک کراواں، تھی چو پٹرول ہی آئی، سارا کجھ آئی۔ او چیک کرائے میں آکھیا کک ماری تھی جو پیا ویندا۔ اڄ کل بھلے دا تاں دور کائنی، چلو یار۔ بندہ ہݨ کیا کرے ݙسو، غریب آدمی ہے، تھی چو پٹرول ہی آئی سارا کجھ، تھی چو بہانے پلگ خراب ہے، بس ایویں جیڑھا کریندا کریندا بس ݙتی سی کک ولائی سی نکل ڳئے۔ ہݨ میں کیا کراں، تھی چو جنگل دا حالات کیݙا واندا تاں نہیں پیا۔ کائے نا ݙس جائی کیݙا نہیں۔ بندہ کیا کرے یار، تھی چو میں تاں تباہ تھی ڳیا، تھی چو لکھ روپے دا 125 ہے میݙا۔ سفر ہی ٻہوں ہے، ہالے چوک اعظم مڑنا ہے۔ کیا کریسی بندہ تھی چو یار، بس حالات ہی کائے نہیں یار، تھی چو۔ چلو، میں پچھلا کن فون کرے نا، گݙی the number میکوں آندا ہے تھوڑا بہت، ہاں، گݙی the number 429 ہے، لیکن فون، او سائیں، اے تاں موبائل ہی کائے نہیں۔ اڄ تک تھی چو موبائل ہی کائے نہیں، تاں میکوں تاں تھی چو جیب کٹ ڳئے میݙے کوں تاں۔ حالات تاں اے ہے۔ بندہ کیا کرے یار، بس چلو ہݨ کیا کروں بس۔ اے آ ڳئے۔ السلام علیکم۔ اے آ ڳئے یار۔ یار، اے چنڳا تماشا یار، تھی چو شکر ہے۔